مؤدبانہ داد۔ اچھی ڳالھ ہے، تمام معززین کنے میں گزارش کریساں کہ شعراء دی حوصلہ افزائی بھرپور انداز وچ کیتی ونڄے۔ تیݙے شوق شراب دا ناغہ تھئے، اساں آس تے امرت پی پئے ہیں۔ تیݙی یاد اچ دل وندلاوݨ دے لکھ حمد جو ہیلک تھی پئے ہیں۔ ایویں حمد و حمد حمید کیتے ساہ جھڑ پئے ہیں، لب سی پئے ہیں۔ توڑے سہی سچ خادم موت جو ہئی، تیں آکھے جی اساں جی پئے ہیں۔ میں دعوت کلام ݙیساں ایں بند دے نال جاوید ثاقب صاحب کوں سٹیج تے تشریف گھن آون۔ سئیں جاوید ثاقب۔ سجاد قیصراݨی صاحب کوں گزارش کریسوں کہ آ ونڄن سٹیج دے اتے۔ تالی مریسو سئیں سجاد قیصراݨی صاحب ہن دے اعزاز دے وچ۔ السلام علیکم دوستو، میں ناچیز سجاد قیصراݨی دے سلام قبول کریسو۔ بس میں ݙو ݙوہڑے ہن۔ تیݙی سک سکرات دے قرضے چا ساہ ساہ بے سود سجیندا ڳئے۔ دل سمجھے بھانویں نئیں سمجھا، ہر قہر میکوں سمجھیندا ڳئے۔ سکھ کیا پاتم تیݙے پیار دے وچ، ݙکھ انگ انگ کوں نچویندا ڳئے۔ ہر ݙینہہ دا سیک سجاد سدا تیݙیاں یاداں یاد ݙیویندا ڳئے۔ تیݙا ہجر وسائے می سینے وچ، میݙے دل دی ݙیکھ کمال تاں ونڄ۔ ہر وقت روویندن ݙکھ تیݙے، آ سکھ دا ݙے کوئی حال تاں ونڄ۔ دوستو، میں ٻیا ݙوہڑا پڑھدا، میں کوئی بھل ڳئے۔ اے بے انت ہسے ساݙا انت نہ پچھ، ہوندا کوئی نئیں انت فقیریں دا۔ جیویں دل آہدی ہئی لٹ گھندئیں، کھس بوچھݨ حق ہمشیریں دا۔ بے جرم ہاسے ناہ جرم تھیا، ڳل پئے ڳئے ہار زنجیریں دا۔ نسے ہوں دی ہاں سجاد کیتی، ساݙا انت وی ݙیکھ سریریں دا۔ والسلام۔ بادشاہیں دے تاج کھس گھندے، بادشاہیں دے تاج کھس گھندے، ݙیہہ وسیبا تے راج کھس گھندے۔ وقت کہیں دا کھدھیݨ نئیں سیفل، وقت بنریں دے ݙاج کھس گھندے۔ ہیں قطعے دے نال تشریف کیتی آندن جاوید ثاقب صاحب ہوݨی۔ ہݨے جھیں کائن ہن، آ ڳئن، بھرپور انداز وچ تالی دے نال استقبال کریسو سائیں جاوید ثاقب صاحب۔ تیݙا بھرم رکھینجے جند جیوی، اساں جڳ دی نظر توں ڈھہہ ڳئے ہیں۔ تیݙا بھرم رکھینجے جند جیوی، اساں جڳ دی نظر توں ڈھہہ ڳئے ہیں۔ جیرھا ظلم کیتی نسے اف کیتی، ہر ݙکھ کوں چپ تھی سہہ ڳئے ہیں۔ تیݙی سک کوں سینے سانبھ کرائیں، اساں سکھ دی سیج توں لہہ ڳئے ہیں۔ نہ بھلسی ثاقب محشر تائیں، ݙینہہ عید دے روندے رہ ڳئے ہیں۔ وت عید عید تے رڄ روسوں، وت عید تے ماتم ویݨ ہوسن۔ وت مونجھ دا گھر اچ شر ہوسی، ݙکھ آن ݙریسن ݙیݨ ہوسن۔ وت قسماں قول قرآن ہوسن، وت گیتا تے رامائݨ ہوسن۔ ساکوں ثاقب بھوئیں نہ جاہ ݙیسی، بے جنت جناب کوں چین ہوسن۔ اور تیݙی یاد آئی دل دے پنجرے وچ، اکھ پلکیں تے پݨیال سٹے۔ ساہ سولی تے سک سینے وچ، من بھن سارے سر تال سٹے۔ میݙی آس کوں پیاس ہئی سڄݨیں دی، تہوں تسا کر لڄپال سٹے۔ میکوں ثاقب سوچ دے سہرا تے، بالآخر ان بھائیوال سٹے۔ اور ہک در تے پنݨ دا ہیلک تھی، در در تے دستک نہ ݙے۔ ہک در تے پنݨ دا ہیلک تھی، در در تے دستک نہ ݙے۔ تیݙا گھر اچ جو نقصان تھئے، توں کہیں کوں ݙس تک نہ ݙے۔ بݨ مومن پکی غیرت کر، دھاں غیر کوں وس تک نہ ݙے۔ ݙو ملک ݙتے نی سہہ ڳئے ہیں، ٻئی ثاقب خس تک نہ ݙے۔ اور میݙا مالک آپ محافظ بݨ، ہے ملک تے راج لٹیرے دا۔ حقدار کوں اتھ حق ملدا نئیں، مظلوم متھاج لٹیرے دا۔ مزدور دی سیج تے لاش ملی، محفوظ ہے ݙاج لٹیرے دا۔ ہݨ ثاقب سوچ توں خوف لہا، ہر سمت سماج لٹیرے دا۔ اور ایویں ݙو بند صرف مسدس دے کہ میݙا مالک تیکوں علم وی ہے تیݙی دھرتی تے جو تھیندا پئے۔ میݙا مالک تیکوں علم وی ہے تیݙی دھرتی تے جو تھیندا پئے۔ جیرھا ݙاڈھے پیتی خون ویندے، جیرھا ہیݨے روز کوہیندا پئے۔ کوئی پھردا پیرس لندن ہے، کوئی پیریں وچ لتڑیندا پئے۔ کوئی ہے محکوم کہیں ہٹلر دا، جیرھا ظلم دے وچ زلتیندا پئے۔ زردار ہن زر دے زور دے وچ، جو دل آکھے پئے کردے ہن۔ کئی کاراں جیپاں پئے گھندن، کئی خالی بکھ کے مردے ہن۔ اور جئیں دھاں سݨوائی او مارے ڳن، جیرھے چپ ہن او پئے جیندے ہن۔ کجھ کرم دی بھال نگاہ مولا، پئے قہر دے ظلم وسیندے ہن۔ کئی تسے تر تر مر ویندن، کئی خون جگر دا پیندے ہن۔ پا جرم تے پردہ دولت دا، خود غرض شریف سݙیندے ہن۔ ہئی مجرم کون ݙسا میکوں، بن جرم دے کون سزا تھی ڳئے۔ ہݨ زندگی موت انہائیں دے ہتھ، فرعون دے وانگ خدا تھی ڳئے۔ والسلام۔